میں انڈس ہائی وے تے روجھان مزاری آلے پاسے پندھ کریندا پیاں۔ میݙی منزل ہے عمر کوٹ۔ عمر کوٹ ݙو ہن۔ ہک صوبہ سندھ دا عمر کوٹ ہے، جینکوں تھر the gate وے وی آہدن، تے ݙوجھا عمر کوٹ ضلع راجن پور دی تحصیل روجھان مزاری دا قصبہ ہے۔ سویر the time ہے، روڈ دے اتے اتنا رش کوئنی۔ روڈ دے ہک پاسے کماند دی فصل راہدی پئی ہے۔ کوٹ مٹھن کنے پنجاب دو روانہ تھیوو تاں کوئی 10 میل تے مین روڈ توں ہک لنک روڈ ول لمے پنجاب دو نکلدی ہے اتے کوئی 5 میل تے شہر عمر کوٹ واقع ہے۔ کجھ لحظہ پندھ کرݨ دے بعد میں کوٹلہ حسن شاہ پڄ ڳیاں۔ روڈ دے پاسے ہک وݙا گیٹ ہے، جیندے اتے سردار اختر حسین مزاری لکھیا پئے۔ روجھان مزاری دے اکثر قصبیں دو ونڄݨ آلے روڈز دے اتے ایہو جہے گیٹ بݨیے کھڑن۔ میں اتھوں انڈس ہائی وے کوں چھوڑ ݙتے۔ ہݨ میں لنک روڈ تے اپݨا پندھ شروع کر ݙتے۔ اے روڈ کوٹلہ حسن شاہ دے قصبے دو وی ویندے اور عمر کوٹ دے قصبے دو وی ایہو روڈ ویندے۔ کوٹلہ حسن شاہ وی روجھان مزاری دی تحصیل دا ہک چھوٹا جیہاں قصبہ ہے۔ کوٹلہ حسن شاہ روڈ دے پوادھی پاسوں آباد ہے۔ کوٹلہ حسن شاہ کوں کراس کرݨ دے بعد میں عمر کوٹ دو پندھ شروع کر ݙتے۔ اے ٻہوں سوہݨا علاقہ ہے۔ روڈ دے ہک پاسوں کݨک دی فصل رادھی پئی ہے۔ چھیڑو اپݨے ݙنگر گھن تے ویندے پئن۔ تقریباً کوئی ادھا گھنٹہ پندھ کرݨ دے بعد میں عمر کوٹ دے نیڑے پڄ ڳیاں۔ عمر کوٹ شہر دیاں ساریاں دکاناں بھنیاں پئن۔ پتہ لڳے جو نویں اے سی صاحب آئن، انہیں دکان مالکان کوں حکم ݙتے کہ اپݨیاں غیر قانونی دکاناں بھن ݙیو۔ ہیں واسطے روڈ دے ݙوہیں پاسے ساریاں دکاناں بھنیاں پئن اور لوگ انہیں دکانیں کوں ولا بݨویندے پئن۔ عمر کوٹ ہک ٻہوں پراݨا قصبہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں عمر کوٹ دے وچ۔ عمر کوٹ راجن پور دی تحصیل روجھان دا ہک قصبہ ہے۔ اے روجھان دی یونین کونسل وی ہے۔ تہاکوں عمر کوٹ شہر دا وزٹ وی کرویندے ہیں اور ایندی تاریخ دے بارے وی ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ تاریخ ڈیرہ غازی خان دے وچ صفحہ نمبر 313 دے اتے مصنف عبدالقادر لکھدن کہ ڈیرہ غازی خان دے وچ مومن لال دی آمد، پہلے بنگالی، ول بھٹی دا دیرہ، اوندے بعد بھاگسر توں عمر کوٹ پنن۔ عمر کوٹ دے ٻاہروں موٹی گارے دی کندھ ہئی۔ 100 توں زیادہ خاندان قلعے دے ٻاہروں سرکنڈیں دے وچ آباد ہن۔ شہر دے وچ ست کھوہ ہن۔ ہک شہر دے اندر ہا تے باقی شہر دے ٻاہر ہن۔ 1886 دے وچ نواب محمود خان گجر دے بعد اختیار خان دا پوترا حاکم وقت تھیا تے اتھاں آبادی قائم کیتی اور اپݨے پتر عمر خان دے ناں نال وستی دا ناں عمر کوٹ رکھیا۔ کوٹ قلعہ کوں آہدن۔ ایں شہر دے بارے زبانی روایت ہے کہ ایں شہر کوں عمر نامی شخص آباد کیتا ہا۔ اوں ہک قلعہ تعمیر کروایا، جیندے کجھ نشان ہݨ وی باقی ہن۔ اتھاں ہر سال سرائیکی مشاعرہ وی تھیندے۔ ایں قصبے دے وچ سرائیکی تے بلوچی زبان ٻولی ویندی ہے۔ اتھاں اکثریتی ٻولی ونڄݨ آلی زبان بلوچی ہے۔ اے ہک یونین کونسل ہے۔ اتھاں ݙو ہائر سیکنڈری سکول، ہک گرلز واسطے تے ݙوجھا بوائز واسطے موجود ہن۔ اتھاں ہک کالج وی موجود ہے۔ ایندے علاوہ اتھاں ہک مویشیں واسطے ہسپتال وی موجود ہے۔